Rahim. I'm Syed Irfan Ullah from Noorsoft Silicon Center, Peshawar. Nan chakam jamun topic te aga pa sabande re CSS bande sabande kha ada lag da font size got kam kana sabande re CSS aur CSS matlab sare cascading style sheet CSS का मतलब है cascading style sheet हाँ उस दा से वो चे तकरीबन the 1993-1994 अपोरे चे इंटरनेट वो का ना No, it was non-graphical. So the internet was non-graphical. Look, graphics now. Na pake da font su, na wale pake color change kawe show. Simple da garangi yo black screen bahut aata. Singa chidal da ke ta sare de. Tik swa? Odal ke baje illegal. www د کده سبا دو لیکل کده که خوبوس ناراضی خو لکه مطلب زیات تصرف ویم کنا او تا ته په دې پیج باندې بدرتا یا هو بدرتا کولوس پوس نه پکې ایم ای جی زو ها اوس ولې نه کیږي ختم سو کنا ایکسپایر سو کنا هغه زو ټیکنیک اوس هغه ته سو ګوري تا دماغ خراب دی چاگا دیگا گوری ونڈوز کو بانتا ہے ونڈوز ونڈوز آ ٹیم کم زیوا آگا ٹیم کم آگا مم داوا صرف ڈاس پراؤن پاو مونگ سا داگا رنگے بلیک سکرین باو مونگ سارا گراف سونا نو گرافک سونا نو نن نتا شل کالا پہلا نئے خبر ازار لزکوں ونڈو خود پا داگا کیا راگا لے جا پا 1994-95 کیا راگا لے جا اگر نا پہلے ونڈو خود نا کمپیوٹر بس آپ پدی بلیک سکرین باندې چلے دلو خبر ہے پوچھ پہ داوستا سے لگا پ لگیا گا ٹائم کے دا دس واز ا ریئلٹی ٹھیک سو کنا سر ہاں دس دا ونڈو دا ٹول سکرین بتا لے دا کریں گے بلیک ہو دا کریں گے سکرین بہت اعلی دوس ونڈو دا کنز ونڈو دا پوسو کنا دا رنگ بلیک سکرین بہت اثر ٹھیک شو پدی وانے بتا تا ہر یو چیز کار کے دو پدی خبر اپ شو کنا سو اٹ واز دیٹ ٹائم نو اگر ٹائم کے مون سرا دیر واز نو نیڈ ٹو ا ہیو fonts and colors na colors wo na fonts bas yo sada kon ta ke screen pa baye bana bata ta tol malumat barat lal dar ta theek swa kho chakala internet ke graphics add shu when graphics were added to internet نو سو شو دا سکرینز بیکیم بیوٹیفل ظاہر خبر ہے پوئن سوئے لگا چاہتا اس بلیک سکرین مانتا لکل کا اوکل تا تو اس لکا جگہ رنگ گرافیکل سکرین خکار کم خیستہ لگی ظاہر خبر ہے سو کلرز and styles were added to the internet ٹھیک شو نو دا کلر او سٹائل سے شو انٹرنیٹ ایڈ شو لکه دا غارنگی رنگین سکرین نو چمگا کم جوڑ کری دی دا گورا ورلا دا در لاو خیم
دا سٹائلز وغیرہ پکے ایڈ سول سشو کم دے فار ایگزامپل دغه رنگ یې ګوره ورله څه رنګه داسې سټایلس پکې ایډ شو پام دی ورله که نه بټ بیفور هینڈ اٹ هیڈ نو سټایلس نو امیجز نو کلرز اونلی دا بلیک اسکرین ویت وائٹ رائٹنگ اور وائٹ اسکرین ویت بلیک کلرز دقه زیات نه زیات خبر او ٹھیک شو سو the color of color ایڈ شو سو موسٹ آف دا ویب سائٹس بیکم کلر فل ٹھیک شو اکی کلرز ایڈ شو ٹھیک شو بٹ اینڈ اٹ واز دا ریگولر پریکٹس اٹ واز دا ریگولر پریکٹس دیٹ ویب سائٹ اونرز randomly changing their website styles پوښ وی بس روزانه وی یار نن دې سٹایل کې پکار دې نن دې سے پکار دې نن دې سے پکار دې and some of the websites were having thousands of pages. لکه اوس ګوره مونږ د یو پیج سٹایل صرف چینج کوو که نه دا فون به هم چینج کړي دا به هم چینج کړي دغه به هم چینج کړي ہاں کلر به هم چینج کړي څومره سات به پې لګي څومره ټایم لکه اوس وایه که نه لنډه خبره کوه سورہ سات دو پہلے کی جدید اسٹائل سے چینج کوما پر ڈریم ویو ور کے پر یو پیج باندھے صرف دو درے منٹ ابا لگی پوچھ کے نا دو دو پہ سات دو ابا لگی گھنٹہ دو ابا لگی ہو اس سے لکہ زر پیجو نہیں اور پر ہر پیج باندھے دو منٹ لگی نو یو زر دانے پیجو نہ چی نو سورہ ٹائم پہ لگی دل اس خیر پر یو پیج باندھے دو منٹ لگی نہ پر زرو پیجو نہ باندھے بس سورہ ٹائم لگی دا ولی الٹا پلٹا خبر ہے کہ یار سورہ ٹائم پہ لگی دو ہزار منٹ دا سورہ گھنٹے اس پہ گو روز دتا ہو خیا لگیا ہو سکے گا پولے یار دا ولی دو ہزار منٹ ہے دی ٹھیک سو تقسیم اس پہ تو نہ کم از کم دری درش گھنٹے پہ لگی پوچھ سکے نا خو لکه اوس بعضې پیج داسې وي چې هغه ډېر کمپلیکیټډ وي نو په هغې باندې به څلور پنځه منټه مو لګي پوه نه شوئ نو دا کار ډېر مشکل کار دی آسان کار نه دی چې ته د پال آسانه ووایه چېره دا د چینج پوه شوئ سو اټ واز ښا دا دغه رنګو که نه چې یو امریکا کې یو میگزین وو یو رساله وه هغه کې به تقریبا زر دوه زره پیجونه به نارمل روټین کې وو ٹھیک شوه اوس ویب سایټ به جوړ شو اکم بچ اونر اونر به وچره دی خدا کلر دغه رنگ دی کنه ټول کلر دسه بدل کې نو بس هغه ټول پیجونه کلرز بره بیا چینج کول اوس ته هر وخت دا کار کو روزانه کنه چری کیږي دا ٹھیک شو نو اٹ واز دا بوکس وای ها ریئلی ا نایټ میر نایټ میر پہ جانے it was really a nightmare to do
such a task by whip so. It was the real dream of programmers to have CSS. Us kam baande che da 2000 minute ta balage dal kana us da ghaziat nazar pa 15 minute ashpag minute ki ki wale by using the CSS or cascading style sheets. This was the advantage of it. Pa khabar bane poish we da pigeon full yo rang yo bas ha us monga sar CSS che kam de kana aga pa the say outcome tik swa two major types thi so types the mong sara two major types of CSS thi. One is called internal CSS or then among us over you external CSS. Os internal CSS sashevi da padde type CSS ke kam chi da CSS coding de kana it is written inside the web page. Because da web page de kana gora ma dream viewer ke khalas ko for example da page thik chwa zora gar lag de se kom kana da ekra 2 na de da za copy ko ma aur da za repaste ko ma copy me ko adama ekra 3 ko ha samay ko da thik chwa lekos gora ma so kral us dio page ma dream viewer class ko aur dream viewer ke me so kral faras ka dio index page ma kholo thik chwa ٹھیک شو داما پدے کے خلاص ٹھیک شو اس سی ایس ایس کو زو اون پدے پیج کے دل تک اولی کما ان سائڈ دس ٹھیک شو دس ول بی کالڈ انٹرنل سی ایس ایس ٹھیک شو خو کو چرے زو سی ایس ایس زان لا سیپریٹلی اولی کما بالکل دینا باہر او اگر پیج بیا دے سرا لنک کم ناغت ابو دسے ما ایکسٹرنل سی ایس ایس پوچھو نو نارملی پا ویب سائٹس باندے چ یوز کی گی اغاز سے یوز کی گی ایکسٹرنل سی ایس ایس یوز کی گی کم چے انٹرنیشنل سٹینڈرڈ ویب سائٹس تھی پا گے کم یو سی ایس ایس یوز کی گی ایکسٹرنل سی ایس ایس ہو مونگا انٹرنل ہم یوز کرے ایشو دل تک او ایکسٹرنل سی ایس ایس ہم یوز کرے ایشو دوانا با مونگا دل کے پدرس کے وے خبر بانے پوئے شو کہنا پوئے نہیں سو بخبر بانے اس منگ سرا چکم دی لیولز آف سی ایس ایس تھی پدی دوان خو پوئے شو خبر بانے کہنا اس بیا منگ سرا سشی دی لیولز آف سی ایس ایس ٹھیک شو وی ہیو تھری لیولز آف سی ایس ایس سشی The CSS mong sara so levels di CSS yo de
tag level CSS. Sashi? Tishwa? Bal Sashi? ID identifier. Tishwa kana? Level assist. Odrem Sashi? Class level. دا موسرا دری لیولز دی پا دی خبر بانه پوشوی کنو اوش گورا ز یو سیمپل گونتا که یو کودنگ لی کما ٹک شو کنو او پا حقی بانده ده سکو ما سی سیز اپلای کن پوشوی پا خبر بانده نو گورا ما سوکل دلی که فایل دیا با دی اوریجنل ویب سایت ترازو خان ٹک شو فایل نیو ٹک شو اور ماں سوکرل بیسک پیج ایچ ٹی ایم ایل اینڈ کریئٹ دا یو سمپل ہوتا کہ پیج ماں کریئٹ کو ٹھیک سو دل کے ذرا عالم اور ماں سولیکل ہیلو ورلڈ یا دل کے دس ولی کا تو نور سافٹ ٹھیک سو پیشاب اور دل کے تو سو گورا سوگل دلتا کی لوکل ہوسٹ ٹھیک شو اور دل کی پیراگراف ذرا اخلم ہاں ٹھیک شو کنا اور دل انٹروڈکشن نما یہ پیراگراف راو اخست ٹھیک شو انٹروڈکشن کوئی سوی سمے اکڑل دا پیراگراف میں راو جا میں دلتا کی پیسٹ سمے اکڑو پیسٹ کم دے دا ٹھیک شو اوس ګور د ادوال نه دي کنه پدې باندې د سی اس اس اپلای کوم صحیح شو کم یو سی اس اس پدې اپلای کوم انټرنل سی اس اس او ټیګ لیول ټیک شو اوس ګور ټیګ لیول سی اس اس ست وای خان دا دې پدې پوي کوم ټیګ لیول سی اس اس دا وی کنه چې دل لکه تر اغلې ها دا ګور ما سره یو ټیګ دې باډي ټیګ دې کنه ها یو سے شیر ہمارا پیراگراف ٹیگ دے دیکھ نہ دے ہاں وہ دیکھ کر لی ماسرا دادو ٹیگز دی کوزو وے مچرا دے پیراگراف ٹیگ نہ رہتا داز دے ایچ ون تک کنورٹ کم ہیڈنگ ٹیگ تک کنورٹ کم ٹھیک سو کہنا جو سو کرے داس ماسرا ایچ درے ٹیگز دی ماسرا اس باڈی ٹیگ دے ماسرا ایچ ون ٹیگ دے اور پیراگراف ٹیگ دے تو خبر ہے پوچھ ہوئی اس پدے مانے دے سکول والا مزو سی ایس ایس اپلائی کول والا سب اپلائی کول والا مزو نو سب کے ہیڈ پورشن تھا بتا راشی کم پورشن تھا بتا راشی ہیڈ پورشن تھا اور دل کے بتا سو لکھے اسٹائل سیشوا وہ دل کہ لو ہاں اور ٹائپ بتا سو لکھے آئے ہائے ہاں ٹیکسٹ ڈاٹ سی ایس ایس وہ دل کہ لو صحیح شو صحیح شو کنا اور گورا دلتا کہ ہاں ما سارا سر یو ٹیگ دی ہاں گورا تر دے بیک گراؤنڈ تا گورا ہاں بیک گراؤنڈ یہ بالکل سپن دے کنا کنا زترو سی ایس ایس دا بیک گراؤنڈ چینج کوم ٹھیک شو نما سو لکھل دلتا کہ باڈی میو لکھلو سشی باڈی میو لکھلو بریکٹ اینڈ کلوزنگ بریکٹ اور دل کے تو واچا وسو ہاں وسو وہ دل کے لگ گون تا کہ چکم دے کنا مسئلہ دا ہاں
background is equal to so masulical so red. Omi likhalo. Come now, take the body, dekha na. Take swa. What did you call? A background. Take swa, kana. Or background color me sara waag istalo red raam me istalo apply and all pande de varla pande de varla sasho background color e change ho pa khabar wan pesh kana wae kana saishwa kha os gora masra bal sadi a kha da masra body tag de gora pa body bande apply so theek ho kana os bal masra se de p tag de sa tag da masra Saranga? Paragraph color. Lickle for green. Point is with it. Huh? The day color is badal nasu. Hadak or bara red decana, that are bad leggy. Point is with it. Those are bell color day. Point is with it. Eh? Color the legacy change comcana. Triple F. Triple F comes up. صحیح شو دا کلر کوڈز دی کنه دا موست یادول دا آسان خبره نه دا پوه شو صحیح شو خواه صحیح دا هگزاده سیمل دی کنه خدا بار حال ٹھیک شو نظر سو گرا ستا بیک گراؤنڈ چینج کلر چینج شو ٹھیک شو ٹیکسٹ کلر ہاؤس گورا زس کو ما دا میرا واخ استلو او ما سو کڑ لو کم چ ایچ 1 ٹیگ دس شی ایچ 1 اگے کلر ہم ز چینج کوم اوپن بریکٹ او کلوزنگ بریکٹ پتہ وا چے ٹھیک شو کنا بدل کو تاسو واچول ہاں کلر हाँ ठीक सुना मासो आगे तो फॉर एग्जांपल V I O L E T violet से मैं कोलन बदले ना बाबे एंड बांधे अच्छे हाँ ठीक सुना क्या ना और तावा से सवाल चल अलाइन सो टेक्स्ट underscore align colon so center and semicolon
دے خوا گورا چرے گورے ٹھیک سوا او گورا اور لے حکل رے خو بدل شو کنا خدا گے پوزیشن اے چینج نہ شو ٹھیک سوا کنا دا ٹیکس دیش الائن دے دا ماخر سپو شو ہا نہ دا سے جے ترو سی اس اس تے لگا گورا ز خپل زانی دما عادت دا دے کنا چ ز دا کوڈنگ نری دس بلا ڈیر گران کار دے نک دا غرنگ جے تکے پوشو کنا آسان طریقے سرا دا تر نوا اخوا تکڑو ٹھیک سوا او ما سوکر دل تکے راغلم سی سی سٹائل ہا او دل کے تاسو لیک پلس باندې کلک کرو ٹھیک سوا کنا او ما سوکر ٹیگ دے کنا ما باڈی ٹیگ را واخے سو کمیو ٹیگ باڈی ٹیگ کم دے کرے دا دے کنا ہا دس ڈاکومنٹ نیو دا ہاں پاسنے نا دا ایکسٹرنل سی ایس ایس کے بیا مونگا ویو ٹھیک سو دا ما اوکرو اینڈ اوکے ٹھیک سو اوس ما سرا واغ استل ہاں بیک گراؤنڈ سشی ٹھیک اوس بیک کلر ما را واغ استل بیک کلر ما سرا واغ استل فار ایگزامپل ما دارا واغ استل اپلائی میکرو اینڈ اوکر دا دی ولی کلی سو پخپلا پوچھو گنا او دل کے دارا الوے کوئی نہیں سب خبر وان خاگو رو سوارلا دسو کو میں ام دغل تک تلار سے پلس ہاں یا پلس نہ دل لگے تاثر را لو کنا پلس تے باڈی ٹیگ جو نکلو او پدی کتا نور چینج زم تکے ولی خان خوب دار ہے ولی ہاں سر ڈاکٹر باڈی ٹیگ ترا واخلا کم دے باڈی ٹیگ ٹھیک سو ہاں ایڈٹ سٹائل کا باڈی ٹیگ دے کنا ہاں کلک تے کو پہ ہاں بیک گراؤنڈ والا چینج کو ٹھیک سو اس تے سب کور والے تے کور والے تو دیکھ یو بل ٹیگ ایڈ کیا تھا سشی ایچ ون ٹیگ کم یو وے کنا یار دارے ایچ ون اوکے ایچ ٹو ایچ ون دے ٹھیک سو خیال لے دے ورلا ایچ ون ٹیگ دے پکے ایڈ کو ہاں ٹائپ تو والا سکو فونٹ اولڈ انگلش ٹھیک سو آو نہ ہو کہ وے کنا یار ہاں اور کلر دے والا سکڑو فار ایگزامپل بلو دیکھو اے گور ہاں کوڈنگ دغه دے پخپلو لیکل لیسو کوئی نہیں سوئی تکو دا کمار زیادول ډیر ګران کار وی تعالی ما دا ویل مقصد زما دا نو دې کې دا لګه فائدہ شته دې ځای نه کې پوه نه شوې او دې کړلو اے دلته کې توس راشه څه پوه شوې او دا ایچ 1 ټای دې کانت دې کې ایڈیٹنګ کې ها اګه څه چې دا الائن سنټر شي سړي شي الائن ٹیکس الائن خدا میں سے کوئی سینٹر تھا میرے کو اپلائی ہوگا اور پخبل آل دکس اپلائی شو پوئنے سوئے پوئے کا نا اسے تو وہ کہنا چاہ رہا جو دا سٹائل نے دا مکمل ختم ہو جاتے نا گواڑم سکو جو گواڑم دا گو دما سیو کو ہاں سیو ہے دا اسٹاپ باندھے تو سیو کو چہرے سے سیو کو ماں چرتا میں سیو کو گور دادے دادے کا نا شو
صحیح شو وګور دا ما خلاص کړو دا ما سر را زویم دا سٹائل ته نظر ختمو مې آسان طریقه ده دا مې ته نسه کو ڈیلیٹ کو سیو مې کړو ہاں اس وار لگو رہا دلتا ریفریش ہے کا خبر پوچھا کنا سو دس از دا ایڈوانٹیج آف دا سی ایس ایس تو نوے یو سٹائل پہ دے اپلائی کوم نوے یا مکہ سٹائل پہ تے دوبارہ اچھے پیستے کو پوچھا کنا لگو اس گورا ماسو کل پیراگراف ٹیگ دے اپلائی کوم پہ کمیو پہ اپلائی کوم زو ہاں پیراگراف ٹیگ پی ٹیگ گورا دیکھو اس میں دو ٹیگز اپلائی کرے کم یو باڈی ٹیگ اور ایچ ون ٹیگ پوئے سوئی اور پیسے کم یو ٹیگ اپلائی کرو لگو آڑا مزو پیراگراف ٹیگ نو گورا پیراگراف ٹیگ دا پارا سوکل میں دا پلس سیمبل میں کلک کو پام دے دے ورلا ہاں اور دے جانا بسر آواخ لما پی ٹیگ کم یو ٹیگ کم دے کے پی ٹیگ ٹھیک شو کہنا ان دس ڈاکومنٹ اگورے اس پی ٹیک کے ماں سوکڑ ٹائپ میں اور لا بدل کو ہاں دا گور دس ہوتا سولہ یاد دے کہنا پام دے دے کہنا ہاں اس والا سوکڑ ماں سائز والا مال گٹ کو 14 میں کر لو کوئی نہیں سوپا خبر ہاں ہاں اور سمے کلر میں اور لا فار ایگزامپل ریٹ کھڑو اس گورا ورلا اے پی ٹیگ دے داولی کو فونٹ فیملی دا فونٹ سائز 14 پکس کلر میں داولی کلو ہاں سیو میں کر لو اس ورلا بور ہے ریفریش سب پوش دا کمال آتی پکے تو خبر پوشو کہنا دار استاشرے انٹرنل سی ایس ایس ٹیگ لیول سشرے دا انٹرنل سی ایس ایس ٹیگ لیول دا کو تعالیٰ موبائل کا نا جما سارا سری انٹرنل سی ایس ایس تھے ایکسٹرنل سی ایس ایس تھے نہ جاؤ سو کر ہم ان سائٹ دا سیم پیج لکھ لے دے اگر ہم دا پیج دے کہنا ہاں اور سری پی ون ہم پتہ پیج کے دن گور دارے ماں دا سی ایس ایس لکھ لے دے ان ہیڈ پورشن پوچھو کہنا نہ دیتا سب وہی منگا انٹرنل سی ایس ایس ٹیگ لیول انٹرنل سی ایس ایس ٹیگ لیول سب پوچھو پہ خبر باندھے آؤ نہ ہو کہ نہ خدا بندی گانو ہاں کافی دے دے رہا پارا ہاں اوکے آئی ایم سید عرفان اللہ فرام نور سافٹ سلیکان سینٹر پشاور خسر دور ادا تو ہم کہنا چلا کہ دوسرے کو ماتا درے ٹیکس اکڑل ٹھیک شو دا رنگ دا ٹول ٹیکس دل تک اویلیبل دکھا ہے گور دا پہ سلیکٹ کیا تھا ہاں اور دس ڈاکومنٹ پہ سلیکٹ کیے ٹھیک شو کہنا اور دل کو اگر چکم یور ٹیگ را لگا تر آخستیش پوچھ بھائی ہاں سب آتے ان شاء اللہ منگا پر نور ٹائپس باندھے با کار کو ٹھیک شو یعنی انٹرنل سی ایس